او دھاڑو، او دھاڑو، او دھاڑو۔ او چاچا ویدو۔ او، او، میکوں کوئی بلا تھی ڳئی، دوائی لڑ ڳئی، تیل مارے۔ اے تیل؟ اللہ دا بندہ، اے تیل تاں کائنی۔ او دھاڑو۔ اے تاں سپرے والی ہے۔ ملیسݨا نہیں۔ او دھاڑو۔ پاݨی چاوا، پاݨی چاوا۔ او دھاڑو۔ پاݨی، پاݨی چاوا، جلدی آ۔ او کاکا، اللہ تعالیٰ منو کی پاݨی چاوا، او جوان ہتھوں ویندے، او کاکا۔ پاݨی، پاݨی چاوا، پاݨی چھٹ، پاݨی چھٹ۔ اوئے، کیا ہے اس، اوئے؟ اوئے، مر کے بیٹھا۔ اوئے، پاݨی ہے۔ دھواؤ، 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 دھواؤ۔ نہ، نہ، پاݨی، پاݨی۔ اے سپرے ہے، سپرے۔ اے کیا تھئے سر؟ اے سپرے ماری ہے، آکھے ملیسݨ تھئے ودن۔ ہاں۔ تیل کائنا ہا، او سپرے ہے، ایمامیکٹن او مار کھڑے۔ ایمامیکٹن سپرے چا ماری، تیل سمجھ تے۔ بس، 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 خوب ڈھیر۔ پکڑو، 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 جوان کوں پکڑو بابا، پکڑو۔ ڈاکٹر کوں سݙو وے، ڈاکٹر کوں فون مارو۔ نہ، نہ، صحیح تھیندا پئے، صحیح تھیندا پئے، صحیح تھیندا پئے، صحیح تھیندا پئے۔ ہوش آندا پئے، ہوش آندا پئے۔ صحیح تھیندا پئے۔ تلیاں مارو، تلیاں مارو، تلیاں۔ تلیاں مارو۔ تلیاں۔ او میکوں کیا تھی ڳئے؟ کیا ہی چلا ہے تو؟ میکوں تاں کجھ کائنی۔ ہاں۔ ہاں۔ لیٹ دا جو ودی۔ اوئے پاݨی پیا بھرو۔ مٹھا پھکا پیا رہندے نا ہم۔ کوڑ ماری پیا میں۔ ہاں، میں تاں چاہ پیتی ہم تے چاول کھادے ہم۔ شاباش، ݙرا ݙتی ساکوں، قرآن دا نام۔ اے ݙیکھ آئے ہا، چاچی اڄ ݙٹ ماری ودا۔ اے مٹھا رلایا لوک دے ہاں نکل پن۔ اللہ دا بندہ، ایویں مذاق کریندے، سیاݨا تھی۔ واہ چاچا وحید، بس بھائی، میں ݙرا ݙتی اللہ دا بندہ۔ نہ، اے کیتا کیا ہے سر؟ او اللہ دا بندہ، اے ہے ایمامیکٹن دوائی رکھی ہئی۔ ملیسݨ پئے ودن سی، تے اللہ دے بندے آکھے جو شاید تیل ہے۔ او حسنین ہے جیڑھا، او تیل رکھی ڳئے ایندے وچ۔ ہاں۔ ایندے لیکھے شاید تیل ہے۔ او تیل ماریس، او بھڄ تے چمبڑ ڳئی ہے چݙیاں دے وچ تیݙے اوݙے۔ خدا دا بندہ، حق بݨدے تئیں کول پچھ تاں سہی توں۔ چارج لو بھائی، ہݨ توبہ، توبہ۔ ہݨ طبیعت صحیح ہے؟ ہاں، ہݨ ٹھیک تھی ڳیا۔ ہاں؟ ہݨ ٹھیک ہاں۔ مالکا ہݨ ٹھیک ہے۔ نہ جو لوگ پیسے لڳ ویسن، غریب بندہ میں۔ اللہ دی رحمت، اللہ دی رحمت۔ خیر، ہݨ حکومت میکوں پیسے ݙیسے، میں نہیں ویندا کدے۔ اوئے گودا پیسے ݙیسے، گودا ݙیسے۔ خیر، خیر، میں اڳے کائنا نہیں چاہنا تے میں مالکا، اے ہݨ اے ایویں اپݨے گھر دے وچ ایویں دوائیاں شوائیاں ایویں نہیں رکھیندیاں۔ کیوں جو ٻالیں کوں یا چھوٹے ٻالیں کوں پتہ کائنی ہوندا جو اے دوائی، جے دوائی ہے یا کجھ شے ٻئی ہے، او ذرا ایویں چا تے استعمال چا کریندن۔ اے تاں شودا ایویں سمجھو جو چٹی ݙاڑھی آلا ہے، ہینکوں پتہ نہیں لڳا، ٻالیں کوں کیا پتہ لڳے۔ دوائیاں ٻالیں کول دور ہوون، لکھیا کھڑا ہوندے۔ تے اے لکھیا کھڑا ہوندے، دوائی ہے جیڑھی، اے ٻالیں کول دور ہووے۔ مہربانی کیتی کرو، اے دوائیاں تے اے جیڑھیاں شئیں ہن، اے اپݨے ٻالیں کنوں دور رکھیاں۔ کھاوݨ پیوݨ دی شئیں کول۔ کھاوݨ پیوݨ دی شئیں کنوں، ہر چیز کنوں۔ اے ہݨ ٻال تاں کائنی، بگ بودا ہے، لیکن تہاݙے سامݨے ہے جو اے شودا اپݨا تیل سمجھ تے ایمامیکٹن ہے جیڑھا اے لا ٻیٹھے، آکھے میکوں ملیسݨ پئے ودن۔ باقی ہݨ ملیسݨ جے اللہ کرے اینکوں خیر آویسے، اڄاں نی خیر نہیں آمدی تاں ولا بہاول پور وکٹوریا دے وچ ایندا علاج کینوے۔ اللہ حافظ۔ آہدا، آہدے تاں سچ ہن۔ چھوٹے ٻالیں کول، کھاوݨ پیوݨ دے سامان کول، دوائیاں جیڑھے ہن، انہیں کوں پرے رکھݨا چاہیدا ہے۔ اصل مقصد تاں ڳالھ ݙسݨ دا ایہا ہے، احتیاط ضروری ہے۔ انسان ہے، کہیں ویلے بھلیکا تھی سڳدے۔ جتنا اے دوا ہن، زرعی دوا ہن یا اے ٻئے کھاوݨ دوا ہن، انہیں کوں ٻالیں کول، کھاوݨ پیوݨ دے شئیں کول پرے رکھݨا چاہیدا ہے۔ اللہ سئیں سارے وسیب کوں سلامت رکھے، وسدے رہو، آباد رہو۔